ديوان حافظ البري بابا جي نور الله مرقده باب دویم او دا برخا نهما اوري زړه مې ظلمت لاندې د هجران کړه بدن لا مخرت ښکار کړه تر مهتاب روشن لا ستا د حسن کوکې په فارس پروم او شام دی رام شو درته کل خو باندې مصر مدین لا تور ساری سترګې دي ستا الهو د چین کړه شکیل دی عراقیان کړه د هر مویل پرسن لا بشمار بازونه دي د مور په جال بندي کړه تسکوي شناختنه پر زاغو زاغن لا ستا دی لب شکرې ترې حلب حجاز توتیان خوري اوت زاغان ترې د حبش د دکن لا سوک چی گدایان شستا د حسن درویزه کا خوارگنی شاہان د خوراسان د خوتن لا گل پشان استا چشم گویا لال بدخشان دے لبت دی حیران دی سر عقیق د یمن لا درحلا خائس کلچی بیرون شیلا صدفا ستا دندان ساتع دا اندارون پدهن لا دریچ ستا دا حسن دا دولت پجا بستشی درومی لگون سار دا خسارت پروزن لا سم جال زمادی چی دی وصف دا جمال کرم خوبڑی استا جمال تا مهو شان مزین لا ستا دا کوسی گرد شولی رانج زما دسترگو زرب می فارغ دی غم لگرد شیطن لا ریک دها غلاری چپری تاکڑی گزر دے لال گوھر تریزار شد سرو زرو مادن لا وصف دی خوبان کا ہم پا دل ہم پا زبان کی مدح دی شان شان کا بلبولان پا چمن لا جامت دی راجی دی رندان وارا مسلسل دی خوانت دی طامع دی مرغان دا باغ چمن لا حسن دی بازار دی ہر طرف تا وارا ولی کاندی پی سودا زوانان دا اثر کمن لا ستا دا خم خانی خماران خدل خلقو زان کا خم ی دیوانا بولی دوی پوی پہر پن لا تا مظہر دا نوری پا خوبی حسن مشہوری کاندی خولی ہوری ارزو ستا دا دیدن لا مخکنا مودکی غم بارک لغم زدکی خوار با اسو دکڑ خوشا چین دا خرمن لا لارل خوشا الحان بلبلان زغان امبشول زان سپارل بہتر دیدا ہجران تر بہمن لا زا خوشبوئی درختم پور پا گل اخلاص لخارا شمار کرم کی ناگرو ترکی کرو اغزن لا سم قامت خم کمان دا دوست پا محجور شا تو شملان جیل چنگ جو دل دا دشمن لا نشتا مہری بزم چی مجلس دا اکرم عزم بی اتشا سوزم دانا کسم سوخن لا زنرنا دان وی جاڑم پسادو پسیتل جاڑی لیلی عمر غواڑی دا اب دخپل انجمن لا یار کدا یار نیت یاد لرا
حافظا یاد کدا یار نہیں تی یاد لرا حافظا شابیر تن گوری سپاہی تیسکڑی توسن لا مخد یار بوستان دے ہر سمر تخرا حافظا خلب دی خوگا کشیر نصیب دذقن لا